يعني سيبوا المستقر أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وبه نستعين دوستان عزیز السلام علیکم و رحمت الله. از تمام اول از طرف خود شما بسیار مبارکات پیش کنم برای آقای موسی که یک نو سوچ را در کلی معاشره آوردک و امید کنم که قوما تمام کس آقای موسی سپورت کنیم ترجیح شیم تا که این کار انشاءالله پیش بره و امیر رقم خلاصه کامیابی را حاصل کنه. فقط ما از حواله تاریخ یک دو جمله برای شما بگم چون دیگه است تمام دوستان حاضره. پیغمبر گرامی اسلام در مسجد شیشته بود یک وقتی که یک جوان ماند، یک بچه جوان ماند نماز خواند. یک بنده خدا آمد گفت یا رسول الله این بچه بسیار جوان تکړه، بسیار قامت خوب داره، بسیار یک آدمی درسته، مگر یک عیب داره. پیغمبر سوال کرد که عیب چیه؟ در پیغمبر گفت که همیشه کسی سر زیر کار گرونه، کار زیاد مونه. پیغمبر گرامی اسلام فرمود که اگر این آدم کار مونه که در برای جامعه، در برای معاشره بوج نباشه، در برای معاشره سربان نباشه، این در او عبادت مونه. ولی اگر این آدم کار مونه که در گناه و معصیت خرج کنه، این در او خوب کار نمونه. لحاظا از نصیحت پیغمبر گرامی اسلام معلوم باشه که بهترین و پربارترین یک عبادتی که در نزد خدا آدم میکنی او کمایی کردن رزق حلال است و او خلاصه بوج نبودن در برای معاشره و در برای جامعه است. ما در این جگرمایی پر خلاص کنم با آخر قد یک آیه قرآن یک دعا مونیم به اختتام نرسیم این پروگرام را. بسم الله الرحمن الرحیم. اذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا. پروردگارا این کارباری که این کمپنی را که آقای موسی باز کرده این را در کامیابی و ترقی و موفقیت برسان. آقای موسی را تکلیف شد توفیق جدوجہد، توفیق همکاری، توفیق خدمات نیک را برای از قوم عنایت بفرما. کار و بار و رزق و روزیش برکت بنداز. ظهور آقای امام زمان را نزدیک و معجل فرما. پروردگارا به حق محمد و آل محمد تو را قسم میدیم از همه بلاها، از همه آفات، مصیبت، مشکلات، گرفتاریها تمام از ما را، قوم و معاشره از ما را در پناه خود حفظ بفرما. توفیق کار و توفیق تلاش و توفیق جدوجہد در راه نیک و برداشتن قدم خیر برای همگی عطا و کرامت بفرما. ارواح اموات و گذشتگان همه مؤمنین و مؤمنات را ببخش و بیامرز. بر محمد اهل بیت محمد بلند صلوات. پاوڑی شمو پروردگار عالم موسی را کدی پورا ٹیم شد ان فیوچر از کامیابی و کامران کنار کن. آمین. حاضرین کرام یک دیگر گیسٹ از موستن نعمت اللہ جاوید صاحب کی وعدت گارڈین والا استن انہا ہم یک ریبن رکٹ منن جناب نعمت اللہ جاوید صاحب. مہمانان گرامی کو شکریہ سے ادا کرنے کے انہوں نے مصروفیات کو قائم برقرار پروگرام مزمور رونق
پروگرام از مورا رونا بخشی بسیار زیاد تشکر ما گفتگوی پر آغاز شی ازی علامہ اقبال رحمۃ اللہ علیہ شعر شنیدیم. علامہ اقبال رحمۃ اللہ علیہ فرمایا خدا کے بندے تو ہیں ہزاروں بنوں میں پھرتے ہیں مارے مارے. خدا کے بندے تو ہیں ہزاروں بنوں میں پھرتے ہیں مارے. میں اس کا بندہ بنوں گا جس کو خدا کے بندوں سے پیار ہو. حاضرین کرام مو ہزارہ قوم ماشاءاللہ نیو جنریشن از مو بسیار ٹیلنٹڈ است اور ما خصوصاً از نیو جنریشن کو بسیار زیاد برمید است کہ اینا بسیار پازیٹیو سوچ دارن بسیار محنتی هستن آنست هستن ایماندار هستن اور ثبوت ازی هستن کہ دمین پاکستان دمین مختلف ڈپارٹمنٹس بچائے از مو دفترہ از مو سروسز انجام بدن اور وہ قوم بسیار لکی قوم است خوش قسمت است کہ وہ ہزار ہستیں. اگر وہ ویژولائز کریں پاسٹ کو اور دمنے ماضی موسیقی ہونے کی جنرل موسیٰ ہوئی یہ قداور شخصیت ہو کہ نام شیر ہزارہ ہو اور امروز ہم پورا پاکستان رسپیکٹ ہو اور از دم قدم میں ہم سنا مور رسپیکٹ ملا مشکل اور وہ پائے فٹ سٹیپ کی ہم سنا نیچے. پروردگار عالم انسان رہا یہ کتنا خوبصورت ٹائٹل کرا اشرف المخلوقات سپریم کریچر اور وہ باندھ وہ ٹائٹل رہنی خواہش کریں وہ ٹائٹل رہا وہ دیو صورت دفاعش لے دنی کہ وہ ایک پوزیٹیو کارا ہے برے قوم کو برے ہزارہ نیشن امتر ایک چند جوانائی قوم پڑھا لکھا قوم پڑھا لکھا جوانا اور آنیسٹ بچہ ہستن کی ویل ایجوکیٹڈ ہستن انہاں ایک سٹیپ رباک کردن ایک حافلہ شروع کردن دنامی ہمیار کے سٹیپ بیسکلی بڑے ہزارہ قوم کار ہونا ہمیار ایک سلوگن چی ہستا کہ دمنے ہزارہ قوم آج شکست کی ٹیلنٹڈ ہنرمند بچہ ہستن انہاں بائن کر ہمیار ہمکاری کرن دس ملاو کرن تاکہ ہمیار انہاں کدگور رجسٹرڈ آدمہ روبری کرن اور زندگی ازنا ان فیوچر بسیار برائٹ دیش ہونا. ہزارہ قوم بسیار ٹیلنٹڈ قوم است. اگر شما دیدہ باشید تیمور روزانہ ابھی منرل واٹر کی مخری ازی ایکوا پینا استا داسانی استا اور نیسلے استا آج کل بسیار زیاد گران شدہ لیکن روی بریز وہ کنی پروڈکٹس استا انہا تمام ٹوٹلی اس فضل خدا از بچائیں قوم از موستا انہا از محنت ہو یہ چیز رہا تیار کردن برای قوم اور بسیار ارزان قیمت استا اور ہمیار انشاءاللہ انہا پیش رفتہ برای ازنا بزنس اب منن ہمیار بسیار ایک پازیٹیو سوچ گرفتا رہیشتا اور اس تمامی قوم علمی گزارش ہستا کہ ہمیار شما ہمکاری کریں ہر چکس کی نوجوانہ ازمون ٹیلنٹ کرن ہنر کرن انہی ہمو کمپیوٹر بسیار وارد ہستا او ہمیار امداد ہمکاری میں کرنا بایا خود کو رجسٹر کرنا اور ہمیار انہاں ربی پیش ہوتا برے ازنا
بسیار خوب مستقبل تیار میکنن. همیان بریزی بسیار زیاد کوششاں کردن اینا در این روزا مزید پروگرس منن درم دننے همیان از مو فیمیلم کار منن نیل بچا مستن اور مو انشاءاللہ کوشش منی کہ یہ 24 آور سروس کنی. مثال کے طور پر اگر اگو آدم دشاو نسبی شاو اگو کائنی پرابلم مشنا دنے خانے شی مو کدزنا ہمکاری میں کریں چلے کی مو کد ہر مکتبہ فکر مو کریں کسے باہر تمامی آزارہ قوم کدزمو کنیکشنن مو برزنا آسانیاں پیدا اور ماں امید کنوں کہ ہزارہ قوم اینی پروڈکٹس کی نہیں تھی ڈسپلے شدہ انہا رسید کردہ کدزنا کوارڈینیٹ کنن انشاءاللہ ہم یاد کدزنا کوارڈینیٹ کردہ رہیستا اور ان فیوچر ہم کنن. ماں زیاد وقت شمار نمی کروں ماں انہانی بسیار رسپیکٹیبل دوست محمد سینئر محمد اور شعبہ درس و تدریس وابستہ سن اور آنری ملینیم کمپیوٹر سن محترم جناب ذاکر حسین صاحب دعوت میں ان کی بیٹا اسماعیل اور ایک چند طور ذاکر حسین صاحب بہرحال ماں سرفرزنا اسپیش شمو ماں معافی میں آئے کہ ایکسٹریملی سوری سر خود سر آلی ماں دبالی تھی پروڈکٹ شمو رہو کہ بھی منرل واٹرز کیستا یہ کہ امیزنگ منیزی چیز یہ سر کہ اگر اگو دکاندار دیکھ آیا کہ نامی دکان کو یا نام اس کو بھی رہا دیگر کمپنیاں نہ ملے انہا رائٹ سسٹر کو بالکل محفوظ ملے اور انامے جی ماں انہی امید ہم کہ ہزارہ قوم امیان چکس کی کیپیٹلسٹائن موستا سرمایہ دارائن موستا باہر دنال یک رسک دیگر چل کی قولی مولا علی مشکل کشاستا کہ وہ آدم گھری کامیابی روشی نمی کرنا تاکہ وہ رسک نہ کرنا. امتر کی شما دیدہ باشن شما ابزرو کردہ باشن کہ پشتون قوم اسمو دننے ہزار دننے کوئٹر کی نا زندگی منن کوئی جائے زندگی منی انہاں یہ کوالٹی در کہ در کنج کی پاکستان اور انہاں کاروبار منن اور رسک مگرن اور امروز از انہاں بعد ایج کس نیئر کی کاروبار کرن مو ہزارہ قوم از کس مندری نہیں نیو جنریشن از مو بسیار کیپیبل استن بسیار انرجیٹک استن بسیار آنیسٹ استن اور ما یقین منو کہ اینا بسیار پیش مورن اور ایک چیز دیگر ہم یاد کے استر شمورا تنا مائی خوردو یاد نمیدن مائی گرفتوم یاد نمیدن شمو اگر ایک دفعہ صرف کدزنا کنیکشن بس انشاءاللہ تعالی سمرات ازینار شمو in future, in near future شمو ضرور ملے. ما زیاد وقت شمو رو نمیدوں علمہ نیکسٹ مہمان کو دعوت ملو جناب عصمت اللہ ڈپٹی سیکٹری سید الشہداء اسکاؤٹ اسن اور انہا اونری امجی واٹر والا رسن انہا بسیار ریسپیکٹیبل رسن میں انہا دعوت بھی دوں کہ انہا بلے ڈائس پائیں اور خیالات کو اظہار شکریں. عصمت اللہ صاحب. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. از اول کو یک جهان تشکر از دوستای امروزان برنامه. چند روز پیش دوستان پیش نبود و درباره همیار که از ما تفصیل بیان کرد ما بسیار خوشحال شدیم و همینطور امروز مسائل بسیار مختلف شده. از 20 سال پیش یا 10 سال پیش امروز مسائل روزگار
هم پیچیده شده و هم آسان است. آسان تشه جزیره که ما اگر تلگریف کنیکت باشی پس بسیار آسان میشه. دیگه ما امید کنیم که همیار کسلوگت چی کنیکتد پیپل است و تا آخر فایده زی دایرکت برای مردم بیسته. دیگه انشالله مو هم در جای سپورت خوب چونکه تعلق موزین فلاحی دارم است و اونری mineral water company water forever هم هستیم. دیگه water forever پیش از اینکه ما مختصر بیان کنم دوست من همیشه شهر شما زندگی کنیم که گوشه ما کوام زندگی ما دمزی روما لیکن خو بسیار نشید و فراز روش کردیم بسیار زیاد صرف اینی میدر چونکه فیل از موستا دمزی برای مختصر قصه من شهر وقتی که ما برای مارکیتینگ مولی در هر هوتل در هر دکانه کی مولی مون گاجی سا بیمی میدر واٹر کمپنیز مو یعنی برندز مو یعنی آور شما در رستورنت کو بدیم این پیکیجز این چیز هستن یقین که نام وہ کمپنی کی مو گیا یا پیش هست یعنی مولی کمپنیز مو در حالی که سه روزمان کی مولی در کمپنی دکان چی در هوتل چی دیگه آوشته دیگه سا کی مولی از دیگه کمپنی آوشته چارنا روز کی مولی دیگه کمپنی آوشته منشور و نظریه ما صرف چیه مطلب مو ازمایه یعنی مطلب شما مو فهمی آیا مگر کو برند یا ازرای سفر نمونه صرف हम टाइटल की बारे शनाख्त मुख्तलिफ है लेकिन मो गुजारिश होगी कि वक्त की आजमो है बस उन्हें सपोर्ट बाइन लोकल ब्रांड स्कूलों को सपोर्ट करें ताकि हमें जो अनाज में मसाइल के रोजगार से हल सुना व यह कुल चाया लोकल ब्रांड्स वक्त की बात बड़ा मने जो यह कुल फैसिलिटीज दिला बनाए दिला बच्चा का साथ हर कंपनी पांच बच्चा छह बच्चा ना बच्चा ना मुझे कार में दिगा दा आखिरी वाटर फॉरएवर में एक बेहतरीन ब्रांड है मैंने कोई चशाल इंशाल्लाह शुमामी करने में ज्यादा कम आसान जाने फुरजोर मना वफी आलम बेहतरीन कारकर्दगी शिजारी सवा मार्केटिंग काम कर रही है व नागुफ्ताना में केस बलूचिस्तान फूड अथॉरिटी हम लाइसेंस याफ्ता है व मीटर प्रोडक्ट रजिस्ट्रेशन को मजूद छे सर्टिफिकेशन को हासिल करे व ये एजाज हम हासिल है सर कोला कि मैंने सिर्फ मैंने आज़ाद ना बल्कि मैंने कोई चशा मो अवलना दफा से कस्टमाइज लेवल वाचर मो इंज फराहम मने अबो दोस्तस मो दनाम बिजनेस को दनाम प्राइवेट कारोबार को रेस्टोरेंट शादियां हर कारोबार के मो बड़ा जो सहूलत फराहम मने ताकि वो दनाम ब्रांड स्पॉट फोकस दनाम मिनरल वाटर जोड़ दे देना वो या अबो जो है दिया घर दनाम स्पॉट को अबो मिनरल वाटर कंपनी में ऐलान किया उसकी रस्म फिलिंग का में था लेवलिंग का में था और मो सहूलत फराहम में था मकसद ये है कि शुमार एक इन्वेस्टमेंट की बनाए बेसिक चीज़ें मिनरल वाटर से शुमार वो बचत में तनी बनाए शकता कि शुमार एक लोग कारण पर डायरेक्ट सेकंड स्टेप स्टार्ट में यानी ये जहाँ तशक्कुर से दोस्ताय हम यार वाश तमाम से दोस्ताय के दोस्त तशरीफ हो गए अव्वल तो एक जहाँ तशक्कुर भाई जैसे नजीब साहब वदूम तमाम सामीन के तशरीफ हो गए सियासत खुश आमदीद ये अवलना कदम हस्ता कि जवाना ज़िम्मेदारी ये निश्चित पर गिरफ्ता अज़वाले मुख्तलिफ कारोबार कि जवाना रा बकसाई की दोने को कारोबार इन्वेस्ट होना उनारा जुड़ाव करना मतलब तरीका उनारा जुड़ाव करना बल्कि हर प्रोडक्ट की उनारा मने मर्दुम रुशनास कराव करना व बराए जवाना के सजो अपॉर्चुनिटी हम जोड़ करना कि वो प्रोडक्ट बचाए इस वक्त मो तो मुख्तलिफ जाया के सोना पूरा सिलाई करना برای جاب جور میشن و برای کسایی که پروداکت دارن اونا کسی جاب همو پروداکت شیت سودا میشن این اولین قدم است اما که آقای اسمت ذکر کرد که امروز حالات بسیار زیاد چینج شده سخت هم است و آسان هم است آسان به اون صورت است که مو کدیش جوڑاو شدیم و امو کاروباری اشتراکی عمل را کنمو دنیا پیدا بیدنی و جوڑاو شده و امو رو کوشش کنیم دمنے کنسی مارکیٹ کی امروز کمپیٹیشن است دمنے بزنس دمنے کاروبار دمنے جو کمپیٹیشن مو استعداد شدی بسیار خوب تجربه است و ایدیاز کی نظر دمنے کسایی کی برای جوانا کے ساتھ مواقع روزگار فراہم کرنا و ہم پروڈکٹس کی مختلف کمپنیاں دشک منرل واٹر است یا مختلف چیزیں دیگر است
پورا ہم نے مردم کو شناس کرا ہوگا اور خودوں کو کیسے ڈیلیوریش کرنے تاکہ برائے بچہ کیسے مواقع روزگار ہم جوشنا وہ پروڈکٹ کی اسپدوں نے دوستا پورا مو احسن طریقہ کیسے ہم نے مارکیٹ پورا بہترین با ہم نے جو کمپیٹیشن ہے حصہ لے وہی بنیادی طور پر ایک ایگزیبیشن ہے کہ مختلف سراسر دنیا و مختلف کٹا شہرہ ادھر وہ ایگزیبیشن مشنا کہ مختلف پروڈکٹس کو ہونا مشناس کرا ہونا و منی منڈی کے ساتھ ایسے ایک پروڈکٹ آشنامنا و مردم کے ساتھ جو آگاہی میں افادیت ضرورت ازوالی پرائس وغیرہ شی و ازوالی مختلف سروسز شی مردم کے ساتھ یا آگاہی میں تاکہ وہ زیادہ سے زیادہ وہ پروڈکٹ ہم نے منڈی سودا شدہ جائے جو اپنا امروز کمپیٹیشن ہم نے بزنس ازوالی دو چیز ہستا ہے یک یہ کہ تو پروڈکٹ تو the first time ہم نے مارکیٹ میں سے و دویم یہ کہ پرائس کمپیٹیشن میں انہاں کمپیٹ میں کرنا کچھ مقابلہ میں کرنا ازو بات کیسا وہ ایک بہترین سروسز دادا میں کرنا بات حیثیت پورا ہم نے مارکیٹ جوڑ میں کرنا وہی ہمارا کوشش ہے وہ منیزی کوشش انہاں سپورٹ ہوئی وہ مختلف شعبہائی کی امروز شاید ہیں جی انہاں ہمنا دنستا وہ موزی حوالہ کو آگاہی اویرنس نہ دشتے یا ہمارے ہم نظموں اچھوڑت وہ باہمیں رفت کیسا جوش نہ دنستا عزیبہ جوش وہ امید کنی کی نائی کوشش ہے پر جاری ملا وہ منی مردم ایک مثبت اقدام مزولی کاروبار و مطابق امروز خود روزگاری اسکیمات کے ساتھ روشناس شنا بہتر سے بہتر مردمہ برائشی مواقع روزگار برای نوجوانائزموں کے ساتھ فراہم شنا و نوجوانائزموں یہ آگاہی رو داشته باشه که از مختلف فورمز و مختلف سکیلز اونا که سرچی رقم که یک جوڑاو شده یک نو بزنس را یک نو کاروبار را کسا لانچ میکنه و برای زو کسا کوشش میکنه ما ذاتی طور پر آقای مصطفی و تیم از نار کسا بسیار زیاد تشویق شمولون که رایی اقدام کردن و امید داری کہ اقدام از مزید کسا پیش رفته منی مردم کسا ایک بہتری را یک آگاهی را ازوالی کاروبار ازوالی خود روزگاری اسکیمات کسا اینا مردم را فراهم میکنه و مردم را سرویسیز را میکنه و مردم را که دگیلیش مختلف سرویسیش را کنکت میکنه که این باعث عظیم مشترک که مو برای خود خود باید اعتبار کنی برای اسکیل خود باید اعتبار کنی برای زی باید یقین کنی که مو هم کاروبار میکنی و مو ایکو کاروبار را پیش برده میکنی و از شما سامین که اینج تشریف ہوتے مو از شما هم امی امید را مونی که شما امی چیز را باید شما هم کس تشریفی کنید پیش برده تشریفی کنید که مطلب جوانای زمینی میشکلیف را اینه اقدام را کرده و برای ازو کس شما باید هم تعاون کنید که مختلف پروڈکٹی که خود از موستا اونا را زیاده سے زیاده استفاده کنید تاکہ انہیں کس طرح بلے بائی کس طرح شروع دیکھنا و بلیسی یقین دیکھنے کہ مو کاروبار میں اتنی و مختلف ذرائع روزگار رکھے سموشی فائدہ بات میں اتنی یک جہاں تشکر بسیار زیادہ معزز مہمانانی گرامی قدر بزرگوں نوجوانوں کاروباری حضرات اساتذہ اور ہمارے پیارے مدرجین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ آپ سب کو خوش آمدید کہتے ہیں آج کا یہ دن صرف ایک پلیٹ فارم کے آغاز کا دن نہیں بلکہ ایک ایسے سفر کی شروعات ہے جو ہمارے شہر ہمارے علاقے اور ہماری کمیونٹی کو ایک دوسرے کے قریب لانے کے لیے بنایا گیا ہے ہر علاقے میں ہنر موجود ہوتا ہے ہر گھر کوئی نہ کوئی ضرورت ہوتی ہے مگر مسئلہ ہمیشہ ایک ہی رہا رابطہ نہیں کسی کو کام چاہیے ہوتا ہے کسی کو کام کروانا ہوتا ہے کسی کے پاس مہارت ہوتی ہے مگر موقع نہیں ملتا اس خلا کو پور کرنے کے لیے بنایا گیا ہمیاب ایک ایسا پلیٹ فارم ہے جو لوگوں کو صرف جوڑتا نہیں بلکہ روزگار کو ضرورت سے مہارت کو موقع سے اور کمیونٹی کو ترقی سے جوڑتا ہے یہاں تعمیرات سے لے کر صحت تک آئی ٹی گھریلو خدمات سے لے کر تعلیم سے لے کر بزنس تک اور ہر تاکہ جدید اے آئی خدمات تک ہر شخص اپنی مہارت کے ساتھ شامل ہو سکتا ہے سوچئے
جب ہمارے اپنے علاقے کے نوجوانوں کو کام اپنے علاقے میں ملے، جب لوگوں کو قابل اعتماد سروس آسانی سے ملے، جب کاروبار کو مقامی ہنرمند ملے، تو صرف ایک ایپ کا کامیاب نہیں ہوتی، پورا معاشرہ مضبوط ہوتا ہے۔ آج ہم سب یہاں جمع ہوئے ہیں اس لیے کہ اس بات کو حقیقت بنتے دیکھ سکیں، اس سفر کا حصہ بن سکیں۔ آپ کی موجودگی اس بات کا ثبوت ہے کہ ہمارے کمیونٹی ترقی چاہتی ہے اور ایک دوسرے کا ساتھ دینے پر یقین رکھتی ہے۔ آج سے صرف ایک نام نہیں رہے گا ہم یار، یہ ایک رابطہ بنے گا، ایک اعتماد بنے گا، ایک موقع بنے گا، اور انشاءاللہ ہمارے شہر کی قوم کا ایک نیا باپ بنے گا، ہمارے شہر اور قوم کا ایک نیا باپ بنے گا۔ آج اس پروگرام میں جو بزنسز، اسٹارٹ اپس اور پروڈکٹس پیش کیے گئے ہیں، انشاءاللہ بہت جلد ہم ان کی مزید حوصلہ افزائی اور سپورٹ کے لیے پروگرامز کریں گے، اور انشاءاللہ آنے والے مہینوں یا اگلے سال ایک بڑا ایکسپو منعقد کیا جائے گا، جس میں ہماری کمیونٹی تمام پروڈکٹس اور اسٹارٹ اپس کو اپنی نمائندگی، اپنی نمائش کے لیے ایک مضبوط پلیٹ فارم فراہم کیا جائے گا، تاکہ وہ انویسٹرز تک پہنچ سکے اور نیشنل و انٹرنیشنل سطح تک رسائی کر سکے۔ آج کی یہ تقریب صرف ایک لانچ ایونٹ نہیں، بلکہ ہماری کمیونٹی کی اعتماد، محنت اور مشترکہ مستقبل کی ایک خوبصورت شروعات ہے۔ مقصد صرف لوگوں کو نہ بلکہ مہارت کو سے، محنت کو پہچان سے اور کمیونٹی کو ترقی سے جوڑنا ہے۔ آج ہم اپنے نوجوانوں کے بزنس، اسٹارٹ اپس اور اپنی مصنوعات کو دیکھا، اور یہی وہ صلاحیت ہے جو کل ہماری کمیونٹی کو مزید مضبوط، خود مختار اور کامیاب بنائے گی۔ ہم امید کرتے ہیں کہ آپ سب کی حمایت سے یہ پلیٹ فارم نہ صرف ہمارے شہر بلکہ پورے ملک اور انشاءاللہ عالمی سطح تک مثبت اثر ڈالے گا۔ آپ کی شرکت، اعتماد اور حوصلہ افزائی ہماری سب سے بڑی طاقت ہے۔ آئیے مل کر اس سفر کو آگے بڑھائیں، اپنی کمیونٹی کو مضبوط بنائیں اور ایک بہتر مستقبل کی بنیاد رکھیں۔ آپ سب کا دل کی گہرائیوں سے شکریہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔